رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ہتھ بلند کر کے حیدری۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ دعا ہے، مالک کائنات تہاݙے ایں مقدس مقام تے ٹر آیا منظور تے مقبول فرماوے۔ جتنے مرد و زن، جتنے قدم چل کے آئے ہو، ماں حسین دی ہر قدم عبادت وچ شمار فرماوے۔ مولا بانیان دی فرش عزا وچھائی، خرچ اخراجات، لنگر، نذر نیاز اپݨی بارگاہ وچ منظور تے مقبول فرماوے۔ مولا ساݙے مرحومین کوں کروٹ کروٹ جنت فردوس عطا فرماوے۔ صدقہ محمد و آل محمد دا مولا ساݙے بیماراں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ ہک دعا مشترکہ پیا منگداں، سارے رل کے آمین آکھائے۔ مولا ذکر حسین ساݙیاں نسلاں کوں نصیب فرماوے۔ محمد و آل محمد دا صدقہ مولا ساݙے 12ویں ہادی دا جلد ظہور فرماوے۔ زیادہ دیر حائل نہیں ہووݨا چاہندا، صبح دی مجلس شروع ہے، ایہو کجھ آہدا پیاں، دنیا اور آخرت میں رہتے ہیں چین سے۔ نیاز حسین توجہ، دنیا اور آخرت میں رہتے ہیں چین سے، لنگر حسن سے ملتا ہے، پانی حسین سے۔ مہربانی، مہربانی، ہتھ بلند کر کے حیدری۔ اے دوست، زندگی ہے غذا نال زندگی۔ بندہ جیندا تاں ہے جو کجھ کھاوے تاں۔ جعفری صاحب، بندہ جیندا تاں ہے جو کجھ کھاوے تاں۔ کھاوݨ کیہو جیہاں ہووے، غذا کیہو جیہی ہووے۔ سید ہو کے مشورہ پیا ݙینداں، اے دوست، زندگی ہے غذا نال زندگی، جتنا تیݙا نصیب مقدر ضرور کھا، جیکر ہیوی شعور غذائے طہور دا، ہک وار حسین دا لنگر ضرور۔ مہربانی۔ نہیں، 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 تھکے لازمی ٻیٹھے ہو، وطنی سمجھ کے بے غوری نہیں کریں۔ اے دوست، زندگی ہے غذا نال زندگی، جتنا تیݙا نصیب مقدر ضرور کھا، جیکر ہیوی شعور غذائے طہور دا، ہک وار حسین دا لنگر ضرور کھا۔ لنگر وی کھا تے آ کے نیازیں دے خرچ ݙیکھ۔ دنیا حیران و پریشان ہے کہ مولا حسین دی راہ تے شیعہ قوم کتنا خرچ کر ݙیندی ہے۔ لنگر وی کھا تے آ کے نیازیں دے خرچ ݙیکھ۔ قذافی صاحب، اپݨے ثبوت زمانے تے ݙیندا ودے حسین۔ بابا سائیں، مہنگائی وی ہے عروج تے، ول وی زوار ݙیکھ، آدم دے کتنے ٻال پلیندا ودے حسین۔ ہتھ بلند کر کے حیدری۔ خدیجہ تیرے بھاڳ جاڳ پئے، توں وار نبی جیہا پایا۔ نعرہ حیدری۔ سرور کونین دی شادی، اللہ دی آواز آئی، ونڄو، ونڄو، میݙے محبوب دی شادی ہے، ونڄ کے میݙے محبوب دی شادی تے سہرا ڳاؤ۔ حوراں، حوا، مریم، آسیہ نوں نال لے کے جناب خدیجۃ الکبریٰ ملکۃ العرب سیݨ دے سامݨے آ ٻیٹھین تے جیڑھا سہرا انہاں ڳائے، او خدیجہ تیرے بھاڳ جاڳ پئے، توں وار نبی جیہا پایا، اپݨی خدائی ساری وچ اللہ اس جیہا ہور نہیں بݨایا۔ خدیجہ حیدری۔ جاں عمران پوایا سہرا، چمکیا والضحیٰ دا چہرہ، ڳل وچ کالی کملی اتوں چن دا روپ ودھایا۔ خدیجہ تیرے، او کوئی ٻیٹھے ہو، بے غوری کیتی ٻیٹھے ہو۔ حیدری۔ منزل تانگھ اُݙیک دی مک ڳئی، جنج خویلد دے ویہڑے ڈھک ڳئی۔ ہویا حق مہر ادا وت عقد عمران پڑھایا۔ خدیجہ۔ منگساں، دعا پنساں تہاݙے کولوں۔ پورے ݙساوݨا چاہنداں میݙی سیݨ خدیجۃ الکبریٰ کیݙی عظمت دی مالک، کیݙی شان دی مالک۔ پورے عرب دی ہے شہزادی، حسبی ملکہ شرم حیا دی، ہک ماں زہرا دی اے جیکوں لین محمد آیا۔ بس اتنا پڑھنا ہی۔ سید ہو کے دعا پیا ݙینا۔ مولا بانیان دی اے پرخلوص پھوڑی وچھائی منظور تے مقبول فرماوے۔ بابا سئیں، جتنا مرضی فضائل پڑھا ونڄے، نہیں راضی ویندی او سیݨ جیڑھی دوروں سفر کر کے تہاݙی مہمان بݨدی ہے۔ امام دے اونج تاں مارݨ والے 9 لکھ ہن، لیکن جس ٹائم قیس آوݨ لڳے نا، فضہ ہکل مار کے آہدی ہے، زہرا دی دھی اجڑ ڳئی ہے، پہلے مسلمان مارݨ والے ہن، ہݨ یقین ہو ڳئے، عیسائی پیا آندے، تیݙا بھرا نہیں بچدا۔ میری سیݨ آہدی ہے، فضہ، میں ڄاݨدی ہاں، اے عیسائی ہے، انہاں لوکاں میݙی ماں دا حیا کیتا ہے، میݙی طرفوں ونڄ کے ہک پیغام ݙے، بس اوہو پیغام تہاݙے حوالے پیا کرینداں۔ بی بی آہدی ہے، جے لوڑ ہیوی زر دولت دی، تے تیکوں آہدی ہے میݙی سیݨ، تیکوں اپݨے زیور ݙیندی ہاں، جیندی قیمت کل دارین۔ جے جیندے جنت او چاہندا ہیں، ݙیوی لکھ مظلوم دی بھیݨ، جے رکدا نئیں تاں سنڄاݨ کے ماریں، ہئی بتول دا پتر۔ تاریخ آلا لکھدا ہے، قیس دے ہتھ چوں خنجر ڈھے پیا ہے، جسم پیا کمبدا ہے، ہتھ ٻنھ کے فضہ آلے پاسے ݙیکھ کے آہدے، توں کون ہے بی بی اتے خیمے کیندن؟ تے تفصیل دے نال ݙسائے، جیڑھی جیندے جنت لکھدی ہے، کیا اس دی ماں زہرا ہے؟ ونڄ آکھ اپݨی او سردار زادی کوں، جیندا او مظلوم بھرا ہے، تھی غلطی ڳئی ہے لا علمی وچ، کرے معاف چا عون۔